قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات. فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فمن تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وقال النبي صلى الله عليه وسلم: قد جاءكم رمضان شهر مبارك افترض الله عليكم صيامه، تفتح فيه أبواب الجنة ويغلق فيه أبواب الجحيم، وتغل فيه الشياطين، فيه ليلة خير من ألف شهر، من حرم خيرها قد حرم. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارا ای جمعہ بابرکتیں روچا آورت وتی لوگا جمع فرمائیں۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا نیکیں کارانی سعی و توفیق نصیب بفرمائنیت۔ عزیزان گرامی، رمضان آمد آمدیں، غالباً دوشنبے یا سے شنبے یا یقیناً رمضان ہے۔ تو چیزے روچ نوں پش کپتا، 11 تاریخ ابو خیر نبو گڑا 12 و یقینی ہے۔ تو رمضان ماہ یک اہمی، یک بلائیں ماہے۔ اسلام جو بنیادی ارکان آ، اسلام جو ہما پلرانی سرائیں، آئی توکا یکی رمضان پورے ماہ 30 روچیں روچگم بی۔ بنی الاسلام علی خمس، آئی توکا کلمہ چی بعد، نماز چی بعد روچگ نمبر کیت۔ تو روچگ دارگ ای کوئی نہیں کہ بسمجھی کہ مستحبیں یا کہ سنتیں، سمجھتے نا؟ نا، نا، ای فرض انت۔ رمضان 30یں روچانی روچگ دارگ فرض انت۔ یک مردمی اگر بہانہ کنت یا خدا نخواستہ وتی دلا وش کنت کہ بھئی من بیمار ہوں، بلے حقیقت اللہ وارا زان، اللہ چر زان کہ تو چی قدر بیمار ہے۔ تو باز مردم ہستیں، ایدگہ ٹیم با اٹا کٹا ورگا سیر نکن، برابر ہیچ تکلیف نہیں۔ رمضان کے کہ بس شروع کہ منا میدہ، منا میدہ، منا میدہ۔ تو اللہ را مطلب اشی کہ تو وتر دوکا دیے۔ رمضان روچگ فرض انت۔ ہچ صورت تا اشی توکا مردم تک ناخن اڑا اینگو آنگو ڈنڈی جنگے کوشش مکنت۔ چیا کہ بلائیں بلائیں حکم اللہ ہے۔ اور باقی رمضان شریف وقتی کہ پیداک انت، یک مثالی گونڈے شمار دئی۔ انو تو لوٹے کہ یک ورگی بنائینے، چاہ بنائینے، یا کچھ بھی بنائینے، تو بچاری اصول ہیں کہ تو ساری ہما لویا شودے صفا کنے، آئیے گندگی و خرابی در کنے۔ ای نہیں کہ اچھے چلییں کرائے گوما یا چلییں لوئے گوما، نششتگیں درپے گوما تو کنور کنے، سوال پیدا نہ بی۔ حتیٰ کہ اگر تو کوپی را چامان کنے بھی، ابر کوپا پلینے شودے۔ تو رمضان شریف ماہ واسطہ انسان وتی جبینا یک بری بشودی بپلینیت۔ شریعت تی واسطہ ہچ چیزی شودگ مشکل نہ کتا۔ یعنی بایدیں مردم رمضان واسطہ ذہنی طور پر تیار بہ بی، رمضان منتظر بہ بی مردم، اشی آہگا چی مردم ذہنی طور پر خوش بہ بی، اور صلاۃ توبہ ذریعہ، استغفار ذریعہ مردم وتی جبینا بشودی، وتارا تیار بکن تو رمضان دیما وتار بیاری۔ انچو کہ لوئی تو شودے صفا کنے، نو آرا کٹندان سرا یا کہ چلے سرا ایر کنے۔ تو وتارا ہمی پیم یک لوئی بسمجھ، وتی دلارا یک درپے بسمجھ۔ ای گپا یاد بدار کہ انسان خیر و شر مجموعہ انت۔ ہر انسان توکا اللہ پاکا دوئیں چیز ایر کتگاں، خیر و شر، شری و خرابی۔ اے ناممکن ہے کہ یک مردمی بگوشی کہ منی گوما شری بوت نہ کن، دروگ بندی ہے۔ اور یہ بھی ہستے کہ ہر انسان غلطی ہم پتلائیں۔ تو انسان وتارا چون بیلنس بکنت؟ ہر وقت مردم توبہ و تائبی توکا ببیت۔ ضرور انسان گناہ کن، کجام نہ کجام وڑیا، اگر کبیرہ گناہ چی بچے صغیرہ گناہ بیت۔ ضرور انسان، انسان چی گناہ صادر بیت۔ کسی گپا جت نہ کن کہ من بے گناہی ہوں۔ نہ کسی دعویٰ کت کنت۔ حضرت یوسف علیہ السلام فرمائے، وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم۔ کہ کس مگوشی، کس وتی نفسا مگلائیت کہ من بالکل کہ یعنی کہ دودھ کا دلارا ہوں۔ یہ نفس انسان ہے، یہ انسان آرا غلطی راہ سوج دنت۔ نفس امارہ سرکش انت۔ یہ مردمارا غلطی راہانی نیمگا پنت داں، سکین دنت۔ لیکن بہترین انسان ہما انت کہ آئی سرا اللہ رحم بکنت۔ اللہ غفور الرحیم ذاتی۔ تو معلوم بوت کہ انسان وقتی کہ وتی نفس امارہ گما چلی برباد بیت۔ پمیشا قرآن گوشی، لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ۔ اللہ پاک قسم ورگائیں ہما نفسے کہ لوامہ، وترا ملامت کنوکیں، توبہ کنوکیں۔ ہر وقت گناہ کن بلے توبہ کنت۔ اے شیطان آئی پٹی پڑائیں تڑے انچو توبہ نو منا واللہ جکان، لہذا من توبہ جند نہ کی۔ تی دست چلو من تو نشودے، دستیں جندہ برے۔ لازم دست چل بنت تو شودے، چاہے ہزار بر چل بنت تو شودے۔ شودگا چی بغیر دگہ چی راہ تو گندے؟ تو ہمے پیما انسان اگر گناہ توکا مبتلا ایں، نفس و شیطان انسان اگر تباہ کتا، اشی مطلب اے نہ کہ تو آئی را ویل دے۔ نفس و شیطان زد کریما راہ من، رحمتت باشد شفاعت خواہ من۔ تو نفسارا لوامہ بنائینگے عادت بنائیں۔ توبہ کاری سرا را بیار۔ سجیں روچ، سجیں وتی محاسبہ شپا بکن اور شپا توبہ بکن و بوپس۔ مئے تو شمئے حال اشیں کہ سالانی سال گوزی مس توبہ نہ کن۔ توبہ ہمے چیزے نامے کہ دل و ست توبہ بکن۔ میں توبہ، توبہ میری، چیشی تھی، ہما وشیں شاعری یا اردو شعری جتا کہ میں میری توبہ شکن، توبہ میری میں شکن، سامنے ڈھیر پڑے ہیں ٹوٹے ہوئے پیمانوں کے۔ تو مقصد اشیں یک شرابی شعرے، سک شراب عادی بی، بلائیں شاعری بی۔ گوشی من کہ اشکو شراب حرام ایں، من انچو شراب عادی اتوں کہ من نزاناں چون بکیں۔ من شو شراب بوتل زرت و آؤ۔ ادا لوٹت کہ ورینی، پدا منا ہما خیال اتکن کہ قیامت تا شرابی آرا جہنمیانی ریم و زواک وارینگ بی۔ جہنمیانی ہما مطلب اشیں گند و گسڑ پیشا پاخانہ وارینگ بیت۔ حدیث ہم موجود ہے۔ یکی اگر شراب عادی بی بی، ہمیں حالتا ممیری، قیامت تا آرا نہر الخبال وارینگ بیت۔ چی من چارے منی طبیعت تو انچی طبیعتی پیشاپی من پاخانہ بگندی منی الٹی دارگ نبی، نو قیامت تا منی ای انجام بی بی۔ گڑا من چونکو شراب آؤ، بہا زرت آؤ، ادا پدا ہمیں ترانا کپتو من شراب آرا پروش۔ ہمیں وڑ من کو چچو زر موتی برباد کت۔ شرابانی بوتل پرشتگت منی دیما کپتگت۔ آخر یک روچے اللہ منا توبہ توفیق نصیب کت۔ سمجھتے نا؟ محنت کت۔ سمجھتے نا؟ میں میری توبہ شکن، توبہ میری جام شکن، سامنے ڈھیر پڑے ٹوٹے ہوئے پیمانوں کے۔ سمجھتے نا؟ یعنی کہ منی توبہ، بری شراب منی توبہ پروشی، بری توبہ منی شراب پروشی۔ ہمیں وڑ موتی زندگی کو تاکہ منا توبہ توفیق نصیب بی۔ تو مقصد اشیں کہ انسان زندگی بر وتارا یکیں گپچلا مگیجیت۔ انو رمضان ماہ اتکا، من تو چچو گناہگار ہاں، چچو نماز قضا کتا، چچو دروگ بستا، چچو سود وارتا، چچو مطلب رشوت، چچو غلطیں گپ، چچو غیبت۔ کس مگوشی کہ من بے گناہ ہوں۔ ضرور انسانی کجام نہ کجام ای دورا گنتر کہ گناہ بالکل یعنی کہ آ بیل مجھے مار۔ سمجھتے نا؟ تو ہر چوڑا بوشے ما بچی بازار روے بے پردگی بی، بد نظری بی، ہر وڑا یعنی تو گناہ توکا ئے۔ تو رمضان ماہ پیداکیں، تو ای ماہ واسطہ مردم وتارا اللہ حوالہ بکنت۔ 11 ماہ تئی، یک ماہ اللہ ہے۔ 11 ماہ توکا تیسرا انچو پابندی نہ بوتا کہ ای ماہ توکا پابندی است۔ لہذا ای ماہ توکا وتارا مکمل مردم باید اللہ حوالہ بکنت۔ نو ما چون ما رمضان روچگ ہم بی، بلے مئے غیبت، مئے دروگ، باسی منی ٹیم پاس نہ بی، ما وڑ وڑی ویڈیو چاری، منی ٹیم پاس نہ بی رمضان تو، یعنی کہ رمضان شریف پر ٹیم پاسی واسطہ ترا ویڈیو چارگ ملت۔ یہ قرآن تلاوت، ذکر کنگ، نماز بوان، نفلی اطاعت بکن، دگہ مطلب اشیں اگر ہچ نہ کنے بوپس۔ وتی نماز ہم بکن بوپس، تی واسطہ بہترین بنسبت اشی کہ تو ویڈیو بچار و گناہ توکا مبتلا بو۔ تو بہرحال کہ یک منا و ترا وتی یک ذمہ داری سمجھگی انت کہ انسان خیر و شر منبع، لہذا خیر کہ پیداکیں اشی قبول بکنت۔ وتارا ای نہ کہ یکوئی بس شر توکا، خرابیاں توکا مردم مبتلا بکن۔ تو بہرحال سورہ بقرہ ما آیت وانت، تو انشاءاللہ یہ آیت روشنی و اللہ رسول حدیثانی روشنی انشاءاللہ ما شمے دیما گپ جی۔ دعا بکنت کہ اللہ پاک یہ گپاں مئے دلے توکا ایر ببر، مئے دلے توکا یہ گپ بپتر۔ ما بزاناں کہ واقعی ما اللہ بنداں۔ اللہ حکم ما تابعاں، ما کلمہ ونتا، ما اللہ دیما سر تسلیم خم بوگے بالکل اقرار کتا۔ بایدیں کہ ما شما نو سدرگے دیما برونے۔ زندگی بر وتارا مردم مطلب شی غیر ذمہ دار مکنت، سدرگ لوٹیت۔ جیسے کہ یک پتی وتی چکار نصیحت کو، ولا تو لنڈ بوتگے، تو غیر ذمہ داری کتا، نو ترا سور کتا، نو شما دو ئے، باندا سے بے، نو ذمہ دار بو۔ تو ہمے پیما ما شما وتی یعنی کہ فکرا بکننت کہ نو رمضان ماہ اتکا، نو ما ذمہ دار بایدیں ببا۔ اے رمضان ماہ توکا بایدیں ما ذمہ داری بکناں۔ یک رندے یک گپ جے گوشی، یکے شتا ہمے شراب خانہ، وین اسٹور چہ بلائے گوشنتے، گوشی ہمیشرا ہر وقت کاتا پچ بوتا، گوشتی کہ رمضان ماہ بت من نیائیں گڑا عیدا چہ بعد پدا من تو لین دین کناں۔ یعنی ساری چہ ارادہ انت عیدا بعد پدا من شراب وری۔ اے حال یعنی۔ یعنی ساری چہ پکا ارادہ انت کہ عیدا منی شراب پدا کاتا شروع بی۔ مطلب اش تو ای ماہ سدرگ ہچ نیت نہ کت۔ تو ای نیت نہ کو کہ بلی ماہ توکا ما ہمینچو اللہ کرا گریوی فریاد کی کہ ای بلی منا چی بروت، گناہ بالکل ختم ببا۔ یقین بکن تو 10 روچ، یک مثال دیگا ہوں، یک کاری بکن تو ای عادی بنے۔ 10 روچ تک مردم سگریٹ بکشی، سگریٹی بنی۔ 10 20 روچ مردم تریاک بکشی، فل تریاکی بنی، فل نشئی بنی۔ ہر کاری تو آئی توکا 10 15 روچ مبتلا ببو، آ کار تئی جسم توکا پتریت۔ یہ عجیبیں گپے کہ رمضان ماہا 30 روچ ما ترابی وانا، 30 روچ ما روچگاں، بلے مئے توکا ٹس مس نبی ما۔ نہ رمضان بعد ما نمازی بنا، نہ رمضان چی بعد ما روچگی عادی بنا۔ عجیب یعنی۔ آخر وجہ چی ہے؟ تو خدا نخواستہ کہیں ما بوجھ سمجھ کر ای کاراں تو نہ کنگا ہے کہ بوجھ سمجھ کر۔ تو شریعت چوئی چیزی نہیں کہ تو آرا بوجھ حساب بکنے۔ خوشی گوما، صدق و دل گوما، وتی رضا گوما، رغبت گوما، ای ماہ بگوازین، انشاءاللہ تو بچار گوں تئی عادی تو بے چیزانی پدا۔ ای چیزانی تو عادت بے۔ تو بہرحال رمضان توکا خاص کر تلاوت قرآن، شپا قیام اللیل اور روچا صیام، ای چیز یعنی تی زندگی اہمیں چیز ات۔ اور یہ انچیں مصروفی چیزاں کہ ای چیزاں اگر تو تی زندگی حصہ بنائیں، صرف ہمیں رمضان توکا پوری زندگی پر تئی گما ای چیز لچنگو۔ پدا پوری زندگی ترا بیشن نبی، بلے صدق و دل ای کار کنگی انت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت، تاکہ من تو بزاناں کہ اے روچگ اللہ منی تی سرا فرض کتا، اللہ اسلام توکا اشرا اسلام پلر جوڑ کتا، پدیانک جوڑ کتا۔ رب کائنات فرمانی، یا ایھا الذین آمنوا، اے ایمان والا، کتب علیکم الصیام، فرض کنگ بوتا شمے سرا صیام، شمے سرا روچگ فرض کنگ بوتگنت۔ کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، انچو کہ چر شما چی پیسر امتانی سرا بھی روچگ فرض بوتگنت۔ یہ صرف شمے واسطہ نہیں، ساری بھی روچگ فرض بوتگنت۔ سابقہ امتانی سرا، نبیانی سرا بھی روچگ فرض بوتگنت۔ تا ہمے واسطہ تاکہ شمے توکا تقوی بیت، اللہ ترس بیت، پرہیزگاری بیت۔ مستریں چیز پرہیزگاری ہے۔ ان ترا ڈاکٹر گوشی پرہیز بکن، تو شما پرہیز نہ کی، پرہیز نہ کنے، دوا و درمان مفتا تو بدن ورگا ہے۔ پرہیز نہ کنے، ترا شوگر یا گوشی شکر مہ ور، چا مہ ور، شیرکنی مہ ور، تو گوشی نا، ما دوا ورگا، شکر ما ترماز، ترمازی چا وری۔ اوشترے جوگ جا کدی لانٹو رودی، من بے چا کدی بی، لہذا وا چا، وا چا، آ دوانا فائدہ نہ بی۔ چہ پرہیزگاری نہ کنگا ہے۔ تو پرہیزگاری وت یک علاجی۔ تو اللہ پاک فرمانی پرہیزگار ببیت، تقوادار ببیت۔ تقواداری ہمیشیں کہ تو یعنی کہ راہ روپ و قدم ایر کن۔ کاؤ کی برو، راؤ کی برو۔ ہمیں وڑا یعنی کہ احتیاط کو وتی زندگی بگوازیں۔ ہی نہیں کہ بس انچو بے ذمہ دار، انچو پہ دیم زندگی گوازیں، چو مکان بچار اللہ و اللہ رسول حکم چی ہما وڑا زندگی بگوازیں۔ تو اللہ پاک فرمائنگا چر شمے ساری امتانی سرا بھی روچک فرض کتگا۔ ضروری نہیں کہ رمضان روچک فرض ببا۔ مختلفیں روچک فرض بوتگا، مختلفیں ٹیم با، مختلفیں ماہ۔ حتیٰ کہ انچی امت بوتا، آنی روچک ہمیں بوتا، سجے روچ گپ مجن۔ گپ جا روچک پرشیت۔ پورے روچ تر گپ جنگی نہیں۔ اللہ ءِ ذکرا چہ علاوہ دگہ دنیائی گپ و ہچ مجن۔ ہرچ کاری چیزی ساری وتی ٹائم۔ ہمیں وڑ تک بوتگو۔ تو اللہ پاک ءَ مئے سرا چوشیں آزمائش نہ آورتگ کہ ما گپ جت مکن۔ مئے ہمیشیں کہ بس اکل و شرب و جماع چی بچگی۔ خورد و نوش و جماع، اے چیزاں چی بچگے نام روچگ انت۔ تو اللہ پاک فرمانی، اے کاراں ببچے تاکہ شمے توکا تقوی بیت، تاکہ شمے توکا پرہیزگاری بیت۔ ایاما معدودات، بس حسابی روچ، یعنی کہ سک باز۔ اگر اللہ حکم بداتیں 6 ماہ روچگ بوگی، گڑا تو چی اللہ دیما اوشتات کتگ؟ اللہ حکم بداتیں بازیں روچگی، گڑا تو چون کتگ؟ اللہ حکم بداتیں ہر ماہ ترا مطلب اشیں کہ 10 روچ روچگ بوگی، تو چی کتگ؟ تو ہچ کت نہ کتگ۔ حکم زرتگ ات، کامیاب بوتگ ات، حکم نہ زرتگ ات، برباد بوتگ ات۔ لیکن اللہ پاک ءَ تئی واسطہ آسانی کتا، بالکل آسانی۔ یک ماہی بس تئی واسطہ کہ تو روچگ ببو، ایاما معدودات۔ پدا بھی سہولت۔ فمن کان منکم مریضا او علی سفر، شمے توکا یکے اگا بیمار بوت یا کہ سفر توکا بوت، فعدة من ایام اخر، گڑا بدلا پدا دگہ روچی بداریت۔ یعنی بیمار و مسافر سر روچگ فرض نہ انت۔ بیمار مسافر اگر روچگ داریت تو آئی روچگ ادا بیت، لیکن آئی سر فرض نہ انت۔ الا ہما جنین آدم کہ آئی حیض بیاں، حیض بیماری نہ، یاد بداری گپ۔ حیض یک صحت و سلامتی اور آئی توکا شریعت آئی بنات آدم سر ایر کتا، لہذا حیضانی روچے توکا روچگ دارگ بالکل منع انت اور حرام انت۔ بالفرض اگر یکے روچگ بی بی، آئی روچگ کاؤنٹ نہ بی، حساب نہ بی۔ آرا روچگ پدا بدلہ دارگی انت۔ تو روچگ دارگ فائدہ چی بو؟ الٹا یعنی شریعت حکم خلاف ورزی۔ لیکن عام بیمار جو کشی منا معدہ ہیں، منا ایشی ہیں، منا بیماری، ای اگر بیمار روچگ بی تو ایشی واسطہ مطلب ایشی کہ شریعت تم منع نہ کتا۔ تو اگر یکے روچگ داشت نہ کن یا مسافر سفر توکا آرا تنگی است، بالفرض اگر سفر توکا تنگی مبی ہم شریعت تا ترا منع نہ کتا اگر تو بورے۔ مثلاً یک مردمی جہاز تربت سوار بی رو کراچی ہے، زیادہ سے زیادہ 1.5 گھنٹہ، زیادہ بجن 2 گھنٹے سفر ہے، تو یہ وتی روچگی بوا پرواہ نیست۔ لیکن ای سہولت توکا اگر روچگی وا مشکل ہے کہ ای پدا رندا روچگ بداری۔ ای وڑی سہولت کہ تو نہ دم برے، نہ ترا دنزی لگی، نہ ترا تکلیفی بی، نہ ترا کوئی، بس تو مزہ سر سیٹے سر نشتگے، اودا ایر کپے۔ ای اگر بوارتے چون پدا بدل داری۔ لیکن اگر بوارتے تو شریعت اجازت داتا۔ شریعت سفر ءَ اے چیز نہ چاری کہ تو چیچو سہولت ہے۔ شریعت وتی ہما منزل چاری کہ تو وقتی کہ انچو منزل سفر کو، سے منزل، بس خلاص تو نو روچگ بورے تئی واسطہ جائز ہے۔ 77.25 کلومیٹر بنا ای دور حساب۔ تو بہرحال کہ مسافر واسطہ، مریض واسطہ شریعت اجازت داتا، لیکن بدلہ پدا دارگی انت۔ بدلہ پدا لازم دارگی انت۔ اور جنین آدمی کہ حیض حالت توکا روچگ نبی، پدا لازم آرا بدلہ دارگی انت۔ ای نہ کہ نو ہر سال رمضان کے بس بدلہ پیران، پیران، پیران نداری تیش۔ تو ای شدید گناہ انت۔ اور شروع شروع شریعت حکم ای ہم بوتا کہ یک مردمی اگر روچگ داشت کن، اور آ روچگے دارگے بدلہ فدیہ دم بھی جائز ات، لیکن رندا پدا یہ حکم منسوخ بو۔ شریعت دومی آیت توکا یہ حکم منسوخ قرار دیگ بو۔ تو قرآن توکا ناسخ و منسوخ ہستنت۔ ایشانی بھی مطلب علم ضروری انت۔ یک مردمی کہ ناسخ و منسوخ مزان گڑا بزاں عالمی نہیں۔ آ بزاں گمراہ کا مردم آرا۔ چہ شروع شریعت تا اجازت داتگت، رندا اجازت ختم کت۔ عائشہ کہ اللہ پاک فرمائنیت، "وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین"، اگر یکے روچگ داشت کن، صحت مندی مردمی، بلے روچگ نداری، تائی بدلہ مسکینانا صبح بیگا نان وارینی، آئی واسطہ جائز ہے۔ یہ ہما ٹیم بت کہ گژن زیادہ ات، مخلوق پریشانی، مخلوقات آئیں توکا مطلب شیں کہ تکلیف زیادہ، تو اللہ اجازت داتگت۔ رند اللہ پاک حکم آرا منسوخ کت۔ تو منسوخ کہ بو بزاں ختم۔ تو اللہ پاک فرمانی مریض بی بی یا مسافری بی بی، فمن تطوع خیرا فهو خیر لہ وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون۔ اگر یہ مردم بھی روچگ ببان شنی واسطہ بہتر انت۔ تو سفرا روگا تو روچگ بو تئی واسطہ بہتر انت کہ رمضان برکت ترا حاصل بنت اور تئی جندے بھی تسلی انت، تئی جندے واسطہ بھی چچو یک عزتی مقام ہے کہ تو رمضان روچگ ہے۔ لیکن شریعت اجازت داتا، لیکن ساتھ ساتھ یہ بھی گوشتا کہ تو روچگ بدار ہے، تئی واسطہ بہتر ہے۔ تو بہتر آ چیزیں بانی مردم ہما کارا بکن۔ ہما چیز تی واسطہ بہتریں، سمجھداریں مردم ہما کارا کن۔ سمجھتے نا؟ نو یک مردم گوشی تو ای گاڑی زورے تی واسطہ بہتریں چرائی، چیا کہ آ ترا تنگ کن، پریشان کن۔ آئی ای مطلب کمزوری استاں، ای بہتریں، تو ای خوبی، ای فائدہ۔ تو عقل مندیں مردم کو یا کارا کن۔ تو ہمے پیما رمضانا مسافر و مریض روچگ ببنت، آنی واسطہ بہتر انت۔ ہاں، اگر ترا ڈاکٹرا گوشتا، طبیب حاذقا گوشتا، تو روچگ ببے تی واسطہ نقصان انت، گڑا نو روچگ مبو، نو ہچ وڑا روچگ مبو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سفرا روگا تک یک جاگے رش بو، واجہ جست کو چیا رش؟ گوشی واجہ یکی مسافر ہمے سفر توکا روچگیں، روچگا جتا، روچگا تورینتا، بیہوش بوتا۔ واجہ فرمائے، اے کجام ثوابے کہ کنگا انت؟ اے چونیں مطلب اشی کہ ثوابے کہ اے کٹگا انت؟ تو واجہ ناراض بوت، یعنی یک مردمی اگر اے حالتا سریں کہ آ روچگا چیا تکلیف بوگا انت، انگا روچگا نپروشی، تو واجہ فرمائے، اے کوئی خوبی نہیں۔ لیس البر، واجہ الفاظ استعمال فرمائے، اے ہچ نیکی نہیں۔ لیکن دگہ یک مردمی آ بالکل زان کہ من ہچ پرواہ نہ بیت، من ہچ مسئلہ نہ بیت، خامخا روچگا پروشی، چیا پروشی؟ چی من میدہ ای۔ تو اللہ را کدی بھی دھوکہ دات نہ کنی، چیزا یاد بدار۔ تو یہ جو دیمی آیت آ، اشان بھی سمجھے کہ مردم کوشش بکن۔ رب فرمائنگا، شہر رمضان الذي انزل فيه القرآن۔ رمضان ہما بابرکتیں ماہ کہ اشی توکا قرآن نازل کنگ بوت۔ قرآن اللہ پاک رمضان ماہ نازل کت۔ هدى للناس وبينات من الهدى والفرقان۔ اے قرآن ہدایت مردمانی واسطہ، بینات روشنائیں دلیل مردمانی واسطہ، اے فل روشنائی مردمانی واسطہ، دلائلانی انبار مردمانی واسطہ، اور حق و باطل درمیان فرق کنوکیں۔ قرآن فرق کن کہ اے گپ حق ایں باطل ایں۔ قرآن فرق کن کہ اے مسلمان ایں کافر ایں۔ قرآن فرق کن اے جائز ایں ناجائز ایں۔ قرآن فرق کنوکیں کہ آ بالکل کرا اور کوٹا الگ کنت، اصلی و نقلی الگ کنت۔ قرآن ہمے چیزے واسطہ نازل بوتا کہ حق و باطل درمیان فرق کنوکیں کتابے۔ اور اے کتاب اللہ قرآن آرا رمضان نازل کت۔ اور رمضان ماہ توکا رمضان آرا شرف اللہ پاک بخشت کہ قرآن آئی توکا نازل بوت۔ رمضان آرا چنچو عزت انت۔ رمضان نسبت انت قرآن ءَ۔ ہمے وجہ اللہ پاک ءَ رمضان ماہ تو قرآن نازل کت کہ عزت دار بہ بیت ماہ۔ اور چچو عزت ماہ رمضان ہے، حدا چی زیادہ رمضان ماہ عزت ہے۔ یہ ہما ماہ انت کہ ایشی یک یک روچ ہر کا حساب کنت۔ ایشی ہر روچ تقریباً ہر کسا را یاد انت۔ دگہ ماہ و کس نزان برے شعبان یا ذی قعدہ ہیں، ذی الحجہ ہیں، بلے رمضان ہر کس زانت۔ اور ایشی شپ روچ مردمانا ایشی فکر انت۔ ایشی نوکے چارگا مردم جو جمع بنت، ایشی روگا ٹیما جو مردم جمع بنت، ای بلائیں، ای دوئینا، ای رمضان صرف ہمیں نوکے چارگا چچکیں بلائیں، مطلب ایشی کہ مخلوقان انتظار انت۔ چچو مخلوق منتظر انت، تو عزت گڑا بچار۔ ہمائی کہ عزت بی، ہمائی انتظار بی۔ تو رمضان یک عزت داریں ماہی، ہر کسا کہ رمضان عزت کت، اللہ آرا بھی عزت دت۔ یک یہودی یا وتی چکارا باقاعدہ پٹائی کت ہمے گپے سرا کہ موشکتا تو ڈنا رمضان ماہ ورگا بوتے، ترا شرم نے کہ تو وتی مسلمانی آدگہ جو براتا مئے ہمسایگاں تو آنی دیما ورے؟ ترا اگہ ورگی وتی لوگا بور، انچو کہ ما وتی لوگا وری۔ ترا کئے گوشی تو ڈنا برو، ایدگہ مسلمانانا تکلیف بدے؟ تو آنی دیما ورے آ تکلیف بنت۔ تو اللہ انچو فضل کو چی سرا کہ مرگے ٹیما ہمے یہودیار اسلام دولت چی مالا مال کو۔ تو یعنی رمضان عزت کنگی ہے۔ یہ جو مئے ہمسایگا رمضان کل کے ورنت، سمجھتے نا؟ رمضان ہمسایگا چی مراد ذگریا نہ گوشگا ہوں۔ رمضان ماہ انت، یعنی کہ دب کے ورا ایشانی کرا کوئی احترام رمضان نیست۔ تو برو کوہ مرادا پورا توشہ ورگ منڈی لگتے ایشانی۔ برپ روگائیں، ورگ روگائیں، مرگ روگائیں، کل کے ورگیں، سر عام ورگیں۔ اور گوشاں ما مسلماناں، تو کہ رمضان عزت نہ کرے، تی مسلمانی کجا انت؟ تو برو تی مسلمانی منا پیش دار، رمضان اللہ گوشگائیں فرض ہیں، اللہ فرض کتا۔ نو چیزی چیزی ما بھی رمضان روچک با، اگر تو رمضان روچک با، بلے تئی ہما جو مستری کتاب لکھتا، منی کرا دلیل موجود ہے کہ آن گوشتا رمضان روچک دارگی نہیں۔ باقاعدہ ایشانی یک ملئی کتاب لکھتا، ما اگر رمضان روچگ نہ باں، بلے ما ہر ماہ ایام بیض روچگ باں، ما ذی الحجہ ءِ 10 روچ روچگ باں، ما فلاں روچ روچگ باں، ما چر شما چہ گیشتر روچگ باں۔ شمئے 30 روچاں، مئے 48 روچ انت۔ 48 روچ نا، تو 300 روچ روچگ بوت، رمضان روچگ نہ بے، بے نہ انت۔ ہر روچ روچگ زیادہ زیادہ سنت انت۔ ہر روچ تو روچگ بو، ایام بیض تو روچگ بو، سنت انت۔ ماہ 13، 14، 15 ایام بیض شر گوشگ بیت۔ حدیث پر ایں روچانی روچگی ثواب۔ ذی قعدہ ماہ پر بھی حدیث ہم موجود ہے کہ روچگ بدارت، بلے کوئی فرض نہیں۔ نہ منی وتی سرا اللہ فرض کتا۔ کسے روچگ بھی اے واللہ، سمجھتے نا، روچگ ببو، تر ثواب رسیت، نیکی اور پوچھ پوچھ۔ لیکن رمضان ءَ بور کہ ما 48 روچ روچگ ءَ، اے کجا عقلی؟ تو بالکل باید ہمیش انت کہ اے مسلمانان دیما مہ ورن، ایشی چی فساد پیلیت۔ انتظامیہ سرا لازم انت کہ ایشاں روک تھام بکنت کہ بالکل رمضان ءَ شمارا مسلمانان دیما ورگ قطعاً اجازت نیست۔ بور برو تی لوگا بور، برو کوہ مراد بور، بور برو انچی جاگہ یا بور کہ اودا مطلب شی کوئی مردمی ترا مسلمانی مگندیت۔ سمجھتے نا؟ لیکن ای طریقہ غلط ہے۔ اور ہما نوجوان کہ رمضان روچگ ندارا، خبردار، اگر او نوجوان تو مسلمانی ترا گوشگا ہوں، تو اگر روچگ ندارے، عوام دیما، پبلک دیما نہ کنے کار۔ یکی و ایشیں کہ گناہ کنگ، دوم ایشیں کہ آئی را دلیری گما کنگ۔ من روچگ نہ ہوں، یکی اگر رندے سر عام وارتا، مردمان شر شر شہمیں ردی لٹ گتا۔ گوشتی کہ من چا خدا ہے کہ روچگ ندارے، من چا شما چیا چیر ببی؟ چا شما چیا چیر؟ عجیبیں گپی۔ نو یک مردمی خدا نخواستہ مثال دیے گا، کدی کدی مثال مجگا ایر کپاں۔ یک مردمی خدا نخواستہ زنا یا عادی چی، گڑا برو روڈے سر زنا بکن۔ یہ عجیبیں تی فلسفہ ہے۔ اگر یک مردمی یک چیزی عادی ہیں، برائی عادی ہیں، ہزاراں برائی است انسان کنگا، گڑا چی برو روڈے سرا بکن؟ نو یکی کہ ترا ہبر دات، لٹ شاپ کا چی ہوشے؟ اللہ کرا کہ من چیر نہ ہوں، گڑا من دنیا دیما چیر بھی، عجیبی فلسفہ ہے۔ یہ فلسفہ سمجھا چی ڈن ہے۔ تو اللہ حکمہ پوشگا ہے، گڑا تو گوں اللہ ہوتی، یعنی چیریں جاگہ یا منی مقصد یہ نہیں کہ روچگ بورت۔ منی مقصد ایشیں کہ یہ نہیں کہ تو روچگ بھی ورے اور پر سریام ورے۔ اور سجیں دنیا دیما ورے۔ گڑا ای وڑا ظاہریں، گڑا ای وڑا، گڑا پدا مردم لٹ وارت، فساد پیلیت، جنگ بیت، نفرت پیلنت، صاف ظاہریں وڑ بیت۔ انو یک جنین آدمی آ، سمجھتے نا، حلوہ والا پشکی گورا کتا، دروش مزانے، بازار چے ایشا سجی مردم پرت کگا، سمجھتے نا کہ بکشتی۔ رندا ادا اودا مردم جمع تو بچا رہتا، نو ہمیشہ سے دنیا کہ ای قرآن نہ بوتا، حلوہ بوتا، حلوہ و قرآن نہیں۔ ارے حلوہ اگر قرآن نہیں، بلے قرآن طرزا تو آرا لکھتا۔ نو یک مردمی آرا اگر تعلیم نہیں، نزانتے، آو ظاہریں گوشی تو آیت لکھتگا۔ بنگلہ دیش ء مخلوق ء سرعام آنی عادت بوتا کہ مسیت دیوار کرا ہر جاگہ منند و پیشاب بکن۔ نو ایشاں عربی ء لکھتا لا تبول، لا تبول، لا تبولو۔ سمجھتے نا؟ ایشاں چارتا، ایو قرآن لکھتا، پیشاب جند شیں یلہ داتا۔ نو ضروری نہیں کہ ہر مردم بزاں ای قرآن یا قرآن نہیں۔ لیکن اگر یک مردم ای وڑ بکنتی، پرنٹ بکن آیتاں، مطلب عربی لفظاں، ظاہر ہے دو مردم سمجھی تو قرآن لکھتا کو بے حرمتی بو گئے۔ تو بہرحال نباہ کنے چیزا۔ اول وشیں کہ وتی روچگا مردم بداریت۔ روچگ ندارے گڑا پبلک دیما، حتیٰ کہ جنین آرا فقہ مسئلہ انت۔ یہ حکم اگر تئی مرد روچگ نداریت، ترا گوشی منا ورگ بدے، آپ بدے، بالکل مدے۔ اگر تئی طلاق اندا، یہ طلاق دیگا ہچ وڑا پریشان تک مبو۔ لا طاعة لمخلوق فی معصیة الخالق۔ حالانکہ ہمیں شریعت جنین آرا گوشی رمضان چے سوا مرد اجازت بغیر روچگ ندارے۔ بچار شریعت تا۔ نفلی روچگ جنین آرا مرد اجازت لوٹی۔ چیا؟ ہو سکتا ہے مردین آرا ضرورت بو۔ لیکن شریعت آرا گوشی رمضان اگر تئی مرد روچگ نداری، اے نہیں کہ تو آرا وتی سرا قابو بلے یا کہ آئی را ورگ بدیے۔ بلے چاہے ہر وڑا مشکلاتی سرا کیت، برداشت بکن، لیکن آرا ورگ مدے۔ وتی مردارا، وتی براتارا ورگ شریعت اجازت نہ داں۔ اے نہیں کہ تو گوشے منی چک روچگ نبی، لہذا ما آئی واسطہ کنور و کار کی نہ کنے۔ ہاں، اگر شپے کرک بچتگاں، ورگ ایراں رو وچو بہیائے پیما رو بورچے پچ کمئی لفظ استعمال کنگا وت کہ بطوری تی۔ چو بہیا ءِ وڑا منڈی چم روت و وت گرم کن کشی وا بلے وا۔ لیکن تو آئی واسطہ خصوصی طور پر کنور مکن۔ تو آئی واسطہ آس روک مکن۔ تو آئی واسطہ کنور مکن، آرا مپچ مدے، ورنہ تو گناہ آئی گوں برابر شریک ہے۔ اللہ انچو قیامت آرا جست کا، ترا ہم اللہ پاک وتی قہر و غضب والا نگاہانی گوں بچاری۔ ترا بھی اللہ پاک ئی جستا کا پرچہ تو شرطا۔ چی وشے منا دوست بوتا؟ منی چوک بوتا، منا دوست بوتا؟ ہاں، اگر یکی مریض ہیں، یکی مسافر ہیں، آرا تو کنور بھی کت کنے دات کنے۔ چیا اللہ آرا اجازت داتا، ترا بھی کنور کنے اجازت ہے۔ تو شریعت یعنی مقصد و لب و لباب سمجھگ لوٹنت۔ شریعت یہ وڑی چیزیں نہیں کہ تو آئی مہ سمجھے۔ نابالغ چکاں نہ کنور بکن بدے۔ یک جنین آدمی چک مات بوتا نفاس تو کہ کنور بکن بدے۔ تی نابالغ گونڈو آر کنور، یہ نہیں کہ ننکی چک کے لہذا رمضان مشر نمی چینی چا کہ رمضان ایک کجا تی عقلی۔ تو عقل سر وتی بچل۔ شریعت ترا ہما چیزیں اجازت نہ دا، قطعاً آ چیزیں نہ کنے۔ تو اللہ پاک ہمیں چیزا فرمائنگا انت کہ ای فرقان ماہ انت۔ ای شہر رمضان انت۔ ایشی تو ہمینچو عزت کنے ترا اللہ ہمینچو عزت دار کا۔ لیکن میں ملک مردم چی بگوشی؟ گپ جنے گوشی باز ابرو کا۔ انو تو برو ڈنی ملک، کافرانی ملک رمضان پیکج داتا شا۔ آ زانا کہ رمضان شنی احترام ماہ انت۔ کافر ملک۔ اے جو عرب امارات ہیں، اے وہ بالکل کننتی ہر رمضان ایشانی یقین بکن 75%، 40%، یعنی بالکل ڈسکاؤنٹ۔ ما وت رمضان بوتگوں، ڈنی ملکاں من دیستا، بالکل ہما چیز تر ساریا صدا رسیتا نو 25 کلدارے۔ ہما چیز قیمت یعنی کہ بالکل تو گوشے یار وہ چو مزہ ہیں۔ انچی انچی جاگہ فروٹانی قیمت انچو کپی، بس تو گوشے بس ما گاڑی لوڈ بکی۔ چہ گوشی رمضان ہے۔ لیکن منی تی ملکا گرکا گڑی گپت کہ جا پراری گپت۔ منی تی ملکا ہما چیز ساری صدے گی نوکسی بیا 300، 500۔ زور بزور، نزور مزور، پگو پگو ورے ور نہ ورے جورے پلا بور۔ ترا بالکل ترا آئی دلا رمضان اتکا و خزانہ در اتکا۔ رمضان اتکا مچن چی زر رچگائیں۔ رمضان اتکا نو مخلوق خزانہ پچن۔ اڑے ظالم تو مسلمانی نہ، تو حاجی صاحبی نہ، تو نمازی نہ، تئی دلے توکا رحم نہیں، تئی دلے توکا رغبت نیست، تئی دلے توکا ہچ وڑا بزگ نیست۔ رمضان ہما ماہ اللہ رسولا فرمائیں تو یک روچک دار یارا دبوچ کنائیں، ای سجیں ثواب تئی انت۔ تو انچو کنے کہ تو کس دبوچ کت مکن۔ ہر چیز توکا تو مہنگائی کنے۔ اور میں حکومت وال مارا شمار معلوم ہے۔ سمجھتے نا؟ رمضان پیکج اچ، اگر پنجاب آ یا نواز شریف فوٹو جتا، سمجھتے نا؟ کہ آرت مطلب اشی کہ کم و کم کتا، لیکن منا و ترا تک یہ وڑی پیکج و سر ہم تک نہ با۔ من تو برے کجام دنیا کونے یا نشتگے، منا و ترا و یہ چیز ہم سر نہ بنت۔ خدارا مردم چو مکت، رمضان شریفا فراوانی بکنت۔ یک مطلب اشیں کہ ہما دنیش نامی نی وت گوشی ما ہندوئی ہوں۔ گوشی منا یکے گوشتا مسلمان بو۔ من گوشتا من مسلمان بی بی رمضان شما ای وڑ مہنگائی کنے، شما حالات ایشے منا شما مسلمان کنے۔ پمیشا اللہ پاک فرمانی، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ او ایمان والا، اسلام توکا پورا پورا داخل بہ بیت۔ میں حالات، میں کردار، میں طریقہ مردم گندی یقین کاں کدی بھی نہ سوچی کہ میں مسلمان بہ بی۔ چیا مارا ہب ہبی ما خدائے قدرتا ما سیر و سیرگانی نگندا۔ ہمینچو مارا بہ بی ما نگوشا کہ ما سیر مارا بس۔ اللہ داتا بلائیں بلائیں دکان چلائینگا، پوری سال دکان چلگایا۔ اللہ شاہیں دکان توکا برکت مان بکن، مارا کسا حسد و ضد نہیں کہ تئی دکان مچلی۔ لیکن خدائے بندہ رمضان ماہ تو کم از کم آسانی بکن۔ رمضان ماہ اگر آسانی نہ کنے، ہما قیمتاں بکن جو ساریا بوتگا۔ رمضان ماہ کے جیسے کہ بس اشانی عیش و عشرت ماہ کے، گد والا گوشی ما، درزی گوشی ما، پروٹ والا گوشی ما، ہر کس گوشی من نہ کشتہ بے نہیں۔ تو منی واجہ یہ چیزا مکنت، یہ کارا مکنت۔ اللہ پاک فرمانی، فمن شہد منکم الشہر فلیصم۔ شمے توکا ہر کجا مردم کہ رمضان آ گندیت، نوکا گندیت، رمضان آ زندگ و سلامت، صحت و عافیت، آئی سرا فرض کہ روچک ببیت۔ بس خلاص، آ حکم نوں ختم بو کہ کسے روچگ داشت کن، گڑا فدیہ بداں، حکم منسوخ بو چمی آیت چی۔ اللہ پاک فرمانی، فلیصم، امر صیغہ، واجب، وجوبیت، فرض توکا شت۔ اللہ پاک صاف تر فرمائنگا انت، ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ اگر تو بیمار سفر ہے، گڑا دگہ روچے روچگ بو۔ تو اللہ پاک فرمانی، یرید اللہ بکم الیسر، اللہ لوٹی شمے سرا آسانی، ولا یرید بکم العسر، نہ لوٹی شمے سرا تنگی و سختی۔ لہذا اللہ آسانی کتا، ولتکملوا العدہ، وتی روچاں پورا کنت، 30 روچ پورا روچگ بے، کدی کدی 29 ہم بی۔ اسلامی ماہ کدی 29 بی، اگر 29 بو بی اللہ کرا 30 انت، 30 بو ہم 30 انت۔ لہذا وتی 30 روچاں پورا کنت، وتی ماہ پورا کنت، اور من اللہ را یاد بکنت، تاکہ اللہ شمے سر رحم بکن۔ تو منی عزیزاں، اے ناممکنات ہیں کہ اگر رمضان شریف من تو سیدھا مباں، اللہ پاک منا و ترا مطلب اشن کہ منی تی سرا رحم و کرم بکن۔ یقین بکن کہ رمضان ماہ ہمائیں جو اللہ گوں من تو تعلقاتی بنائیں کنے۔ لہذا رمضان خاص کر حفاظ جو حافظاں رمضان ترابی سک اسپیڈ کنا، مخلوق وشن کہ بلی اسپیڈ، ای بھی گناہ انت، ای بھی قرآن گوں مذاق انت۔ تو باید قرآن آرا ہما وڑ کہ اللہ نازل کتا، ورتل القرآن ترتیلا آرا گوش دار، عزت بکن قرآن۔ سمجھتے نا؟ ای نہیں کہ تو نماز دیا گا اللہ لعنت سر پیدا، فائدہ چی؟ تو ای ماہا خوب اللہ را یاد بکنے، تو خوب اللہ مطلب اشیں کہ اللہ رسول فرمائے، بالکل چون نہ کنت کہ شما روچگ نہ بے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من افطر یوما من شہر رمضان من غیر رخصہ ولا مرض فلا یقضیہ صیام الدہر کلہ ولو صام الدہر۔ کسیا بلا عذر، بغیر بیماری و مسافری، وسر وت وتی روچگ وارت، پورے زندگی روچگ بہ بی، آ روچے بدلہ اللہ را کدی بھی نہ دنت۔ اگرچہ آ صیام الدہر پدا روچگ بہ بیت، پوری زندگی روچگ بہ بیت۔ تو اللہ رسول فرمائے، اے ماہا جنت سجانگ بی، جہنم بند بی، شیطان قید بی، تئی واسطہ اللہ نیمگا آفر ہی آفر، سہولت ہی سہولت، تئی واسطہ اللہ نیمگا چی برکات و رحمت۔ لہذا اے ماہا اگر تو اللہ نہ بے، گڑا کدی اللہ بے؟ اے ماہ توکا اللہ کرا توبہ و بارگشت بہ بی، اللہ کرا معافی لوٹگ بہ بی، اور خوب اللہ کرا مطلب اشی کہ زار و فریاد کنگ بہ بی کہ اللہ منا را تو کہ زندگ کو، ای رمضان نصیب کو، منا گڑا ای رمضان وتی ولایت، منا ولی وتی دوست جوڑ بکا۔ ای طریقہ ہمیشیں کہ تلاوت، ذکر و اذکار، شپ ترابی، تہجدانی پابندی، ای چیزاں ضرور مردم بکنت۔ تو بہرحال کہ دعا بکنت کہ اللہ تعالی منا و ترا عمل توفیق بداں۔ یہ آخری گپ کہ اللہ رسول فرمان، و شہر المواسات، ای ماہ ہمیشہ کہ یکی دومی واسطہ ہمدردی بکنت۔ تو ہمدردی مقصد چی انت؟ کہ یعنی یکی دومی را صدقہی، زکات، انشاءاللہ دیمے جمعہ زکات موضوع گپ بی خصوصی، یعنی آئی توکا زکات سجیں معاملہ گپ با۔ لیکن گپ مقصد اشیں کہ ای ماہ توکا خوب مواسات بکنت، یکی دومی ہمدردی بکنے، بچارے تی ہمسائی سور و دبوجا تو پریشان نہیں، غریب و مسکینی فکرا ببو، صرف وتی بینک بیلنس فکرا مبی مردم، وتی دومی بھی ترانگا مردم بکپیت۔ تو بہرحال انشاءاللہ من وتی بیان بھی چمدا چی اختتام کئیں گوں ہمیں یعنی کہ دردا کہ اللہ پاک مار و شمارا ای رمضان وتی، یعنی کہ گناہانی معافی و اللہ مارا وتی قرب نصیب بکنت۔ اور دعا بکنت کہ اللہ پاک رمضان ماہ مئے واسطہ خیر و برکت والا ماہ بکنت۔ دعا بکنے مدرسہ اسلامی انوار قرآن واسطہ، خاص کر عبداللطیف عبید جان، جہانزیب، ابو محمد ظہیر صدیق خارانی، اللہ شاں آباد بکن، پیر جان واجداد بلیدی، نیک سال خارانی، شاکر جلالی، رحمدل واجداد بلیدی، اکبر دشتی، اللہ درساں آباد کامیاب بکن۔ دعا بکنے مخیر حضرات معاونین، اللہ آباد بکن، کامیاب بکن، اللہ آہانی چک نماسا قرار درساں آباد کامیاب بکن۔ دعا بکنے بھائی عبدالرحمن، اللہ پاک جنت فردوس نصیب بکن، اہل خانہ را اللہ آباد کامیاب بکن، حنیف ماتر اللہ شفا نصیب بکن، ای مئے ذگری برادری را اللہ ہدایت بدن، اللہ اشر اسلام دولت چی مالا مال بکن۔ فلسطین غزہ مسلمانانی واسطہ خوب من تو دعا بکنے کہ آنی حالت سخت خراب انت، سکانی سک، اللہ پاک آنی واسطہ آسانی بکن۔ اور دعا بکنت کہ اللہ پاک مئے شمئے درسانی مغفرت بکن، ہر کسا دعا درخواست کت اللہ درسانی مشکل پریشانی دور بکن۔ چمدا چی من وتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.